بسم يسوع العالم أوسن آمين እግዚአብሔር ይባርኩ ጌታስ ይባርኩ ጎይታ ተመስገን ደጊምና ነመስግነ ካለና ሰሪሕና ክንአቱ ጉልበት ኮይን ካና ያኸም እግዚአብሔር ካብቲ ሰሪሕና ዘምጻናያና ቤት ካነ ምጻለና ንኹሉ ትሕሰና ክትባረኽ ስራሕ ንዘድልዮም ድማ ብስራሕ እግዚአብሔር ክትባረኽ ንጽሊ ግዜና ንስኻ ተረከብ ብስም ኢየሱስ ጎይታና አሜን እግዚአብሔር ይባርኩ ጎይታ ኢየሱስ عزيز ይባርኩም አምላክ መስገን كوير يل حويك شي أبير عزيز يباركم تباركوا أملاك مسكن مونكسوك ناي وانجل كونفرنس الله أبز ختمة مالتي خاف كلا عبد زمتو أنا وسجرنا نيرنا لذا حاموس كأتويم حاموس ناي مشيت عربي كدام من سنبتن قالوا 4 يوم عالت مالتي لذا أبز ختمة كمسكريم مسؤوم دما خنقنينا مالتي مو غزي زلكم مسؤوم بحنساب كنوصل املاح مسكن كبرن يسوع يكون لذي ساندي ناين كوب زمسانا خملو خيم دحرينا يمشت كام مسكرنت كوصيم مالتي ما اب زلنا ابتناي وساب تاشمون كنسدون خلينا ساعات كندي قلخم تجمر ابو كنسدونا املاح مسكن بين كبابي أبي كبابي كمز وصو مالتي كبرنا أملاخنا يكون وانج ملأختي يوحنس كنجمرينا إلنا حسنان يرنا لومي كنجمرينا أملاخ مسكن ملأختي قدامي ملأختي يوحنس كبرني يسوس يكون قدامي ملأختي يوحنس كنرينا أملاخ مسكن أنا وصينا يتقدم يتمعرف كم بباه تحريو نجمرين أملاخ مسكن بسم يسوع قويتانا كم زيبل قدامي ملأختي يوحنس اتخمج مرتاز نبره نحنا سمعنا يو اتبعين تنازرعنا يو اتزتمتنا ينا عداونا ونزرمساسو بزعبات قال هيوت دما تقلصت نتامس عبوز نبرت نا انا خات تقلصت نايزل عالم هيوت رئيناين امو نمسكر نقرأكمون علنا نسخاتكم دما مسانا حبرت من انتو خلوكم إلنا اتزرعنا سمعنا نأخاتكم ننقرأ علنا حبرتنا مس أبون مس ودي يسوس كريستوسن إيو حاقوسنا من انتخم الله إلنا ازي نسحفلكم علنا اكجابير برهان مخانو أبو خاحن تقوات علمات كم زيبلون اتاخابو سمعنا أنا أخاتكم من نقرأ زلنا من الاختزاء مسؤ حبرت علنا الناس أبسلمات انت تمالالسنا نحسو حقون أين قبرين نازلنا كم تنسو أبرهان زلو أبرهان انت تمالالسنا قنا نحدنا حبرت علنا دم يسوس كريستوس ودون كاب كل حاتياتنا ينسأهنا حاتيات يبلنا ننتبلنا نرأسنا نتبر علنا يتحقون أبانا يلا حاتياتنا انت تناززنا نحاتياتنا يرخب لنا كاب كل عمس أنا كنسهنا أمونن صادقني حاتيات هاي قبرنا ننتبلنا حساو نقبرو قالوا نابانا يلواني كبرن يسوس يقول جابير كرد أناي بقى كابزون قويتا نعنا زخون هيوتنا زخون نمهارينا أملاخ مسكن مزا ملأختي كم تابتلا على زلا ملأختي يوحنس يا تبل مالت بلك يوحنس كم صحفا كم تنكالوت ناي حدش كيدان ملأختاس زلوا اي ترخباني خمتي بعل بيتروس بعل باولوس سموم صحفلو ويدما كم تاب رأي يوحنس بعلو يوحنس ون كزا رسو انا يوحنس يلو كم صحفا ابزا ملأختي يوحنس كم صحفا قال اي تركبني خاقن ملأختي يوحنس يلوم أقيميتهم مالو تمابوتات نساتهم دما مخنيات هاللوهم يخوم مبليا ويدما كمتناي ملأختي يوحنس جيرو كمتناي وانجيل يوحنس جيرون يوحنس هيقمطون مالك أبزح بوتا أو وانجيل يوحنس 10:3 تودا 10:3 ترأرينا أو وانجيل يوحنس 10:26 وانجيل يوحنس 10:5
ወንጌል ዮሐንስ 21 ሸውዓተ ወንጌል ዮሐንስ 21 ፍቅዲ 20 ክሳብ 25 ኣብዚኦም ኩሎም ተዳሪኢና ዮሐንስ ዋላ ሱማ ኣይቀምጥ እምበር እንታይ ኢሉ ከም ዘቀመጠ ንርኢ እቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ኢሉ ኣብቲ ወንጌሉ እንታይ ይገብሮ ይጽሕፎ ማለት ኣብዚኦም ኩሎም ዝረኣናዮም ብዙሓት ጥቅስታት ኣብ ወንጌል ዮሐንስ እንታይ ንብል እንታይ ንርኢ እቲ ኢየሱስ እንታይ ዝገብሮ ዘፍቅሮ ኢሉ ገዛእ ርእሱ ኣብቲ ወንጌል ገዛእ ርእሱ ይጽሕፍ ማለት ገዛእ ርእሱ እንታይ ይገብር የላሊ ኣብ ወንጌል ዮሐንስ እታ ምዕራፍ 21 ዘላ ከነንብባይና ኩሉ ከነንብቦይ ንኽእል ኢና ንስኻትኩም ከተንብብዎ ትኽእሉ ኢኹም እቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር እቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር እቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር እናበለና ንሪኣ እታ መወዳእታ ዘላ ግን ከነንብባይና ምዕራፍ 21 ካብ 20 ክሳብ 25 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 21 ካብ 20 ክሳብ 25 ብስም ኢየሱስ ጎይታና ከምዚ ይብል ጴጥሮስ ድማ ግልጽ ኢሉ ነቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ክሳዕ ኩሉ ወዲ መዝሙር ክስዕብ ከሎ ረአዮ ንሱ እቲ ክድረሩ ከለው ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ጽግዕ ኢሉ ተቐሚጡ ዝነበረ እሞ ኢሉ ኣብ ወንጌል ማቴዎስ 13 ኣብ ወንጌል ዮሐንስ 13 ተዳሪና ጴጥሮስ ድማ ነቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ንኢየሱስ ኣብ ልቢ ኢየሱስ ተጸግዐስ ከሓቶ መን ዘትሕዘካ ኢሉ ነቲ ኢየሱስ ዘፍቅሮ ይብል ሕጃብ ዝንታይ ኢሉ ኣቐሚጥዎ ኣሎ ንሱ እቲ ክድረሩ ከለው ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ጽግዕ ኢሉ ተቐሚጡ ዝነበረ እሞ ይብላል ጎይታ ኣሕሊፉ ዝህበካ መን እዩ ዝበሎ እዩ እዚኣ በይ ዘምፃ ዘሎ ኣብ ወንጌል ዮሐንስ 13 ኣለና ማለት ስለዚ ዮሐንስ ካብኡ እንታይ ገብራ የምፃ ኣሎ ማለት እሱ ይብል ኣሎ ማለት ድሓር ከም ዝብል ሽዑ ጴጥሮስ ንዑር እዩ ንኢየሱስ ጎይታ እዚ ከመይ ምዃኑ ይበሎ ኢየሱስ ከዓ ዝመጽእ ክጸንሕ እንተፈትኹ እንታይ ገደሰካ ንስኻ ግዳስ ዓበኒ በሎ ስለዚ እቲ ወዲ መዝሙር እቲ ከም ዘይመውት ዘረባዚ ኣብ ማእከል ኣሕዋት ወፀ ኢየሱስ ግና ክሳዕ ዝመጽእ ክጸንሕ እንተፈትኹ እንታይ ገዲስካ በለምበር ኣይመውትንዩስ ኣይበለን እቲ ብዛዕባ ዝመስከረን ዝጸሓፈን እዚ ወዲ መዝሙር እዩ እቲ ምስክሩ ሓቂ ምዃኑ ድማ ንሕና ንፈልጥ ኢና ይብል ማለት እቲ ነዚ ዝመስከረኻ እቲ ኢየሱስ ዘፍቅሮ ምዃኑ እንታይ ይገብር ኣሎ እዚ ወዲ መዝሙር እዩ ነዚ እንታይ ገይርዎ ዘሎ ጽሒፍዎ ዘሎ ይብል ኣሎ ማለት ስለዚ ከምዚኦም ገይሩ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙር ኢሉ ኣብዞም ኩሎም ዝሓዝናዮም ጥቅስታት ተቐሚጡ ዘሎ ዮሐንስ ከም ጸሓፎ ኣብ ራእይ ዮሐንስ ግን ኣብ ምዕራፍ 1 ተዳሪኢና ዮሐንስ ባዕሉ ከም ምዃኑ እንታይ ገይርዎ ኣሎ ጽሒፉ ኣሎ ማለት መእተው ኮነና ድሕር ባይታ ናይታ መጽሓፍ ኢና ንሕዝ ዘለና ናብ ክሳብ መጽናዕቲ ናኣቱ ስለ ዘለና ድሕር ባይታ ቁርብ የድልየና ስለ ዝኾነ ራእይ ዮሐንስ ምዕራፍ 1 ተዳሪኢና ምዕራፍ 1 ፍቅዲ 1 ከነንብብ ንኽእል ኢና እቲ ቀልጢፉ ክኸውን ዘለዎ ንባሮቱ ምእንቲ ከርእዮም ኢሉ ኣምላኽ ዝሃቦ ናይ ኢየሱስ ክርስቶስ ራእይ ብኢድ መልኣኹ ልኢኹ ንባሪ ዮሐንስ እንታይ ገበረ ኣርኣየ ይኹም ንባሪ ዮሐንስ ንራእይ ዮሐንስ ተንቀዳሞት እንታይ ይገብር ከም ዘሎ ባዕሉ ከም ዝተቀበለ ዝመልእኽቲ ይዛረብ ኣሎ ማለት ድሓር ድማ ይቕጽል ፍቅዲ 4-5 እውን ክንርኢና ዮሐንስ ነተን ኣብ እስያ ዘለዋ 7 ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽእን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋን ዘለው 7 መናፍስትን ኣብቲ እሙን ምስክር በኹሪ ምዉታት ርእሲ ነገሥታት ምድሪ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ካጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን ንዕኡ ነቲ ዘፍቅረና ዘሎ ካብ ሓጢአትና ብዶም ዝሓጸበና ንእግዚአብሔር አቡኡ መንግስትን ካህናቱን ክንኮነ ዝገበረና ክብርን ስልጣንን ዘለዓለም ንዕኡ ይኹን አሜን ኢሉ ዮሐንስ ኢሉ ብዚ ድማ ይጽሕፍ ማለት ፍቅዲ 9 ድማ ኣነ ዮሐንስ ሓዊኹም ኣብታ ኣብ ኢየሱስ ዘሎ ጸባን መንግስትን ትዕግስትን መማቐልትኹም ምእንቲ ቃል ኣምላኽን ምእንቲ ምስክር ኢየሱስን ኣብታ ጳጥሞስ እትበሃል ደሴት ነበርኩ ኢሉ ማለት ኣነ ዮሐንስ ስለዚ ኣብታ ቀዳመይቲ ምዕራፍ 3 ቦታ ዮሐንስ ግዛእ ርእሱ ከም ዝተቀበለ ነቲ መልእኽቲ ይዛረብ ሰላም ከዓ ይብል ብስሙ ማለት ኣብ መልእኽቲ ዮሐንስ ግን ኣይንረክብን ኢና ማለት ኣይንረክብን ኢና
ملئت يوحنس جن سلام كبلاين رخبونينا شو مخلالي أين رخبونينا مالك أين رخبونينا من تايو يوحنس بركع تصحف مبر من صحيفه يكوننا قداسي جن كا نتصنع سلازلنا نقول نجار كا مصنع سلاز تقمنا مبر تصحف إذا قدس من صحيفه وكا بلكا مصحف قدسنا كنقبل زلنا وي نبيات وي حواريات يمتا جبرو صحفو زلو مالت نخالي سب كنقبلين نخلينا مصحف قدس يلو انت دا امصيلنا وي نبياتنا يبولي كدان كون الله وي حواريات كاني حدش كدان امنتنا مسرت نبياتن حواريات سلازخونه نساتهم سلازخونه سلاز اقداسيون من صحفو تصحف برغص اقداسيو تصحف انتي من صحفو مفلاط مالت اتي مصحف كنريو خلنا نابنت ملእخت ኤፌሶን ቆሎሴን ተዳሪና ببزح ነገር እንታዮም ሓደም ሓቀይ ولا سم ጳውሎስ ተዘይረኸብካሲ ሓደ ሰብ ከም ጻሓፎም ግን ፍሉጣትዮም ቶም መልእኽቲ ቃላቶም ወሓዛ ጽሕፈቶም ሒዞሞ ዘሎ ሓሳብ ክትሪኦም ኮለኻ የማንን ጸጋም ናይ ሓደ ግብ ናይ ሓደ ሳንቲም ክልተ ግልባጥ ከም ዝብልዎ በቃ ኹም በቃ ሓደ ዓይነት እዮም ማለት ሓደ ዓይነት እዮም ስለዚ ጽሑፍ እዚ ኸኣ يوحنس يخبلو زغددوم አሎይ ካብቶም ብዙሓት ምኽንያታት ፍላይቶም ክልተ ክንሪኦም ኢና ማለት እዩ ሓደ ሎም ማዓልቲ ክንሪኤና እቲ ዝቅጽል ካ ዝመጽ ዘሎ ሾምን ክንሪኤና يوحنس حواريا يوحنس ወዲ ዘብዴዎስ ሓዊ ያዕቆብ ከም ጻሓፎ ነጽሑፍ እዚ ኩሉ ጭሊ ይራኣካ ወላ ሱማ ኣይትርከቦ ክትብሎ የገድደካ ማለት ክትቅበሎ يوحنس ይጽሕፍ ወልካ ክትቅበሎ የገድደካ ንሱ ድማ ዋሕዚ ናይታ ጻሓፉ ክትሪኦ ኮለካ نايتا تصحفا كيدو خطريو خلخا مس وانجيل يوحنس انتا يقبر سلازخونه بقى يماساسل كتفوليوم كساب زي تخيل حدا عينت كوينوم كساب سمعوها حدا عينت حساب حيزوم سلازخودو اتصحفوهم حدا عينت سلازخونو يوحنس كم تصحفو ويدما حدا سب كم تصحفهم يرد اكاي مال انت دا وانجيل يوحنس يصحف ويلكاس ملئخت يوحنس كا يوحنس يصحف وختبل تقدر يخا مالك تقدر يخا اب تقدامي نايتي وانجيل يوحنس انت دارينا بمجمرتا قال نبري بالحق اتقال كاب املاك نبري اتقال كا املاك نبري ليج اتقال كانتاي املاك نبري الي يوردنا بمول برهان مخانو يوت ابو خمس نبرت هايوت كابرهان سب كم زخونت كل عالم كله فترك ابو خمس فتره ها بعالم كاي مص خمس نبره عالم جنا يفلطوتون يلو وريد 14 نزي مس املاك نيرو نابل امصيو اب 14 اتقال سغا كونه يبل مالك اتقال انتاي سغا كونه يلو نامريت يمصو مالك قدمي فترة عالم كم زنبره مس املاك كم زنبره بمجمرتا قال تباهيل يصواع كم زنبره ناتزارب يمصما بعالمون يمالالس نيري عالم غنا يفلطوتون هيوت كابو نبرت هيوت كابرهان سب نبرت نابله يمص مس ولا مس معرات حد انت دا تحيس كايوكم يا املاك مجمرتا سماي مدن فطر مس بل برهان كاكم زغبر بتقداميت معلت حقره برهان كاب صلمات انتي كم زغبرو كم زفليو برهان يلو انتي كم سمي يزارب مالت ابزقا هيوت ابو نبرت هيوت كابرهان سب نبرت يلو يغصل دحريا موداتا اتقال سغا كونه صغان حقن مليوخا ابانا حدره مالت يخوم ابت غزي يوحنس انتي زبل دلو يوحنس اندي حجي نغويتا اركيبلو انديو ابانا حدره مالت كم حجنا عين اخاتكم بمنفسو عينت ايكونن سمع بمنفسو اوشتنا حدره ايكونن مالت اتقال سغا كونه صغان حقن مليوخا اما اخلنا انتي غبر تمالالش وك غبره مالت زچبص دسس دحار انتي يبلالو امل اخت خوينو بتي كم مجمرتا زنبره زسمعنايو زطمتنايو اعذرانايون اعداونا ازرم سوسو هو اتقال هيوت ناي زلعالم هيوت يبل مال يسي خمي جير خمزه تحزو سلازي نزم الاخت زختي بكتريو خلخا بقى يوحنس مالت كم قالوت وانجيلاتون ايكون نغويتا كابسب جميروم
ناب أملاخ هيكونن زعبيو نسو نابت سوري زخيد ناب حلف زل عالم ناب تبين كل أملاخ سلاس يزنبر زنبر نابر همتس كاب إيبا بحد زمتو يمتو أمو داتا زتحاز جبت جيروخ أخو في بلومان دهار مش كل سب كم زبوا عازي قبره مان سلازنا تنقدامت معرف انت أنا تقدامت معرف كسب حمش 4 زلوا ملأخت يوحنس ريخا مش وانجيل يوحنس حد وحزيز له حد عينت حسابي زلوا حد عينت حسابي زلوا حد عينت حساب إيزلوا مان حدا عينت حسب إيزلوا وانجيل يوحنس كان بباينا مس تازنببنا يا معرف متان معرف حدا كم مجمر قلب مجمر تانبره تقال دما اب املاخ نبره تقال ون املاخ نبره اذ بمجمرتا اب املاخ نبره بو كل كونه كابتو زخونه زبله دما بزيبو زخونه جلبون هيوت ابو نبره اتا هيوت كابرهان سب نبره برهان ون اب صلمات يبر صلمات كنا احزن يوحنس سمو سباي كاب املاخ تلاايخو تنسى كلهم بونا بام انت من تكبصحو بزعبا برهان كمسكر نسون مسكر مصه بزعبا برهان دا كمسكر مصنبر نسوس برهان اينبره ات النفس وكفسب زبره برهان حقي ناب عالم يمص نبره اب عالم نبره عالمون بو خنت عالم غنا يفلطوتن نابتم ناتو مصه اتم ناتو خا ايتقبلون اتم تقبلوا زبلوا كلهم بسمون زامنو غنا ولد املاك خون مسلهابهم نساتهم كاب املاك امبر كاب دم وي كاب فقاس سغا وي كاب فقاس سباي زيت ولديهم اتقال سغا كونه صغان حقن ملئيو خابانا حدره كبروتو دما كم كبرنا يتحد ودنو بورينا يوحنس بزعبو مسكره اتدحري زمصو نسو قدمي نب زنبره يمو نسو قدمي نبره تبزعبو زبلكو نسو يلي قدره حقبو مسيتو هاي بيو صغان حقن غنا بيسوس كريستوس مصه باركن احنا كلاتنا كامل اتو صغا بلعل صغا تقبلنا حدا كون املاخ زرعاي يلبن اتاب حقف ابو زل حد ودو نسو اغادو يلو املاخ مسكن سلازي نزاب قداماي معراف زل قال مجمرتا نبرت قال مس املاخ نبرت قال املاخ نبره قال دما سغا كونه صغان حقن مليو خ ماخلنا حدر ماخلنا تمالالس زبل نزي يوحنس تقصله معراف انتي زغبر زغلصو زاربو مال لذي ابت ملئخت يوحنس دما تقداماي ملئخت يوحنس دما نزينا انتي نغبرو نتي نزينا نرخبو نز حق زينا انتي نغبر انرخبو ابتن زغصله 5 معرافاتو يوحنس نتناب قداموت اب قدامت معراف اب قداموت تقصتات كساب شوعات شومن تزلوا كساب فقد شوعات شومن تزلوا تقصتات نتن 5 6 تقصتاتيو بملؤت ملئخت انتي زغبرلو تزاربولو مالك لازم تايبل كم مجمر تازنبره نحنا سمعنايو اتبعينتنا انت زغبرنايو زرعنايو تزطمتنايو اعداونا ونزرمسسو بزعبا اتقال هيوت دما تገልጸ نتا مس ابز نبره اتقال مس من نيرو مس املاخ نيرو بغونجيل يوحنس حقي اجي غاز هيوت زي بعلن غويتا يبلو سلازلو نتا مس ابز نبره نعناخ انتي زخونت استغلصت نايزل عالم هيوت اتاني املاخ هيوت يبل مال سلازي يوحنس نزيئن حيزي انتي زغبر يغصل مليش انت يبل يوحنس بزعبا برهان كمسكر مصنبر نصوص برهان اي نبره ات نفس وكفسب كبرز خل برهان حقنا عالم يمص نبره حقي እግዚአብሔር برهان يو ابوخ انت يلن صلمات يلن يلو برهان يبلو مال سلازي نزوم حقታት زيوم بمرአይ ጥራሕ ካብዛ ምዕራፍ ሓደ ከይከትካ يوحنس كم صحفو اتملخت ግልጽ ይማል يوحنس نزمل اختز انتاي كم زغبره كم صحفه ግልጽ ኮይኑ ኢና ንሪኦ ግልጽ ኮይኑ انتاي زغبرلنا زرአየና ማለት ابزن كلتين ملእخታት ترخبو
እቶም ተደጋጊሞም ዝርከቡ ቃላት ከዓ ምርኣይ ከዓ የድሊ ማለት እዩ ፍላይ ወንጌል ዮሐንስን ቀዳማይ መልእኽቲ ዮሐንስን ኣብ ካልእ እንኳን ብብዙሕ ዘይተዘርበሎም ናይ ዘለዓለም ህይወት እትብል ማለት ናይ ዘለዓለም ህይወት እትብል እታ ፀበቐት እቲ ብዙሕ ግዜ ዮሐንስ ዛረበላ ነዛ ህይወት እዚ ኣይዛረብ ማለት ናይ ዘለዓለም ህይወት እትብል ማለት ናይ ዘለዓለም ህይወት ናይ ዘለዓለም ህይወት ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ይብል ሓቀር እታ ምሰቦ ዝነበረት ናይ ዘለዓለም ህይወት ንዓና ከዓ እንታይ ዝኾነት ዝተገልፀት ይብል ማለት ስለዚ ዋላቶም ዝጥቀመሎም ቃላት ባዕሎም ቶም ቃላት ሓደ ዓይነት ቃላት እዮም ማለት ሓደ ዓይነት ቃላት እዮም ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት እታ ምስ ኣቦ ዝነበረት ህይወት እታ ናይ ዘለዓለም ህይወት ንዓና ከዓ እንታይ ዝኾነት ዝተገልፀት ይብል ማለት ስለዚ ወንጌል ዮሐንስ ሙሉእ ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም መዓት ብዙሕ ጥቕስታት እዩ ዘሎ ማለት እዩ ምዕራፍ 1:4 ክንርኢ ንኽእል ኢና ምዕራፍ 3 ካብ 14 ክሳብ 16 ምዕራፍ 3 14 ክሳብ 16 ምዕራፍ 3 36 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 14 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 24 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 39 ክሳብ 40 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 39 40 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 47 ወንጌል ዮሐንስ 6 54 ወንጌል ዮሐንስ 7 37 38 ወንጌል ዮሐንስ 10 28 ወንጌል ዮሐንስ 10 30 ክሳብ 31 ሕጂ እዚኦም ስኢሎም ራፍ ብዝሓስኮም ወንጌል ዮሐንስ ከነንብቦ ከለናስ ግሉጽ ትዝክርዎ ኢኹም ኣብኡ ከለኹም ማለት ጥቅሳቤ ከም ዘሎ እንተዘይዘክር ግን ታል ናንበብናዮ ምስከድና እቲ ዮሐንስ ነዛ ህይወት እዚኣ ክሓልፋ ይክእልኒ ብዘበለቢ ዘምፀያ ርእሲ እንተምፀ ነዛ ናይ ዘለዓለም ህይወት እንታይ ዝገብር ትዛረብ ስለዞም ኩሎም ዝረኣናዮም ጥቅስታት ናይ ዘለዓለም ህይወት ዝብል ቃል ኣብ ወንጌል ዮሐንስ እዮም ኩሎም ጥቅስታት ንርኢ ማለት ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ከዓ ምዕራፍ 1 ፍቅዲ 2 ናይ ዘለዓለም ህይወት ትብል ክንረክብ ንኽእል ኢና ማለት ምዕራፍ 1 ፍቅዲ 2 ምዕራፍ 2 25 ምዕራፍ 4 9 ምዕራፍ 5 11 ክሳብ 13 ምዕራፍ 5 ፍቅዲ 20 ስለዚ እዞም ጥቅስታት እዚኦም ድማ ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ንረኽቦም ማለት እንታይ ዝብል ናይ ዘለዓለም ህይወት ዝብል ማለት ተዋሕዛት ፀሓፉ ርኢና ኣለና እታ ምስ ኣቦ ዝነበረት ክርስቶስ ሓዛዝ ሂዝልና ዝመፀ ህይወት እታ ኣቦ ዘዳለዋ ህይወት እናበለ ምዕራፍ 1 ብክልቱ ይቐምጥ ናይ ዘለዓለም ህይወት ከኣይሉ ከዓ ኣብ ኩሉ መፅሓፉ ከዓ ይዛረበሉ ነዚ ማለት ብዘይ ገለ በቃ ከም ዘለዋ እናቐመጠ ኣብ መልእኽታቱ ከዓ ነዚ ንረኽቦ ማለት ስለዚ በቶም ኣብ ውሽጡ ዘሎ ነቶም መፅሓፍቲ ከነራኽቦም ከለና በዞም ቃላት እዚኦምን ብኻልኦትን ወንጌል ዮሐንስ መልእኽቲ ዮሐንስ ዳርግ ሓደ ዓይነት ጽሑፋት ኮይኑ ኢኻ እትረኽቦም ማለት ኢኻ እንታይ ትገብር እትረኽቦም ኢኻ እትረኽቦም ማለት ስለዚ ኣምላኽ መስገን ብርሃን ዝብል እውን ንርኢ ማለት ብርሃን ዝብል ከዓ ካብ መጀመርታ ምዕራፍ እዩ ዝጅምር ማለት
أما جمرت معرف أنت يجبر وانجيل يوحنس يجمر زاوا برهان كمسكر منبر متأمبر نص برهان أي نبر أنت النفس وكف سب زبر برهان حق جناب علم نبر علم بأخوانات علم جنا عيفلت عطوني برهان حقي يقولون كريستوس مالت حقي أب وانجيل أب ملأخت يوحنس كا أملاخ برهاني أبو خان تايلن المات يلن يبل أو إنجيل يوحنس كان تايبل براني برت المات كا أحزوني بالمال أحزوني بال سلازي أب ملو مصحف قدس انت دا كيدنا قتلنا نز برهان زبل بس أملاخ التحيزو أبتم الأختات أب تقدميت الأخت يوحنسن أبو إنجيل يوحنسن رخو بحاجة ردما وانجيل يوحنس معرف 15 جزء سلازي وصلنا سلسة مهارنا إتا معرف انتايلنا لنا نيرنا مس أملاخ مس قدوسان مس عالم زل حكي كم زل تاخ أنسا أو وانجيل أمل أختي يوحنس انتاين رخبينا مس أملاخ زلوهم حبرتي الزارب حكي نهاركا مس حواتهم زلوهم حبرتي الرخ حكرا كلتا سلسة معرف انتاي بالبوا مس أملاخ مو نأملاخ فولت إزبل نحوخ أتسلماتي زلو أبرهان يلن يبل حركات أمي متشو وتزيها بحويس قب تبلس كم إلى فقرة أملاخ أبو تقلت نابله أمون قتم أمنت زلوهم كايمتس ده حركة دوخ أنتاي بالكا فتوى علم كون دلتلو تسلا أملاخيو إتاب علم زلو فتوى عين تنبرت عبيت قليلو أسمس أملاخ سلئي لخا أنا علم نسعر الله بالكا من علم نتم قدسان كايوم صوم سلازي نتام نعرف كا كم زلوا أبت ملأخت يوحنس انتاي تقبره تراخبه سلازي وانجيل يوحنس ملأخت يوحنس بدحر جمر بقدم جمر أما أخل جمر حدا تقات إمام كتنا تأصلهم كساب زي تقل حدا عينة حساب حيزوم يخا اترخبوا ماله إنا انرخبوا ماله كبرني يسوس يقول سبحاتنا أملاقنا يقول حجنتاك نقبري لزدل مسلكم كم زنيش هاي حيزنا مسكدنا تحركيتكم كم إنا يجي أبير منفس مهركم دحرد أنا يجي أبير منفس كم هركم دليل خيمكم كم زي أبزن شيء راح خاطرك مالك كم زي كفت زبل كان جري خاطرك حارس خا أنا بتمسحب بعد خان تاي تقبل تأخذهم تدرسهم مالك حجاب زي تزارب كلهم أبونا بتمسحب مسكتكم يمهركم تمسحب خالق أترخوا مالك أنا ما أعرف عسرت عم مشرخ يبلكم مالكم نسخاتكم كخالق ترخبوا تخوليكم مالك حجنتاينا كنقبر زلنا زعمت زنز مصحف سلن مهارو وانجيل يوحنس ملأخت يوحنس نابترس ننبوه انتا كنقبر كننبوه مالك جاس من باب طرح سغل الله ننبوينا تحريو ناجي ابير منفس بعلو نتم صحفات انتا يقبر لنا كقلص لنا صحف متصحف الناس معنا منفس قدوس زمهرو لمبرت بسب زمهرو لك على كنا نمر زلنا الحكاي صحف متصحف يسخعلنا ስለዚህ ኩላትና እንታይና ክንገብር ከድና ወንጌል ዮሐንስን መልእክት ዮሐንስን እናንበብና ያክን ቅኒና ክብርን ኢየሱስ ይሁን መካብ ዘለና ያክን ትስኢና አምላኽ መስከን ኣብ ሰዓትና ወዲና ኣለና የልሐውና ክሕዘልና አምላኽ መስከን ከነምሉ ኮይና ተስኢና ክብርን ኢየሱስ ይሁን ኢየሱስ ጎይታ አሜን ቅዱሳን ካብ ዘለና ያክን ትስኢና አምላኽ መስከን ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ናይ ቃሉ ሐቅ እንተዳ አበርሂልና ይሕዋቴ እንተዳ ቃል ይብና بقى قال أملاك حيلي كبرني يسوع يقول قال أملاك هيوتي أملاك مسكن كبرني يسوع يقول هاليلويا سمكاي بارخ بيتا تمسكن إخبار هو هاليلويا سمكاي قدس العلق إخبار أملاك وي سمكاي خبر أبو تمسكن نمسكن كلنا قدوس إخبار تبارك إخبار العلق إخبار سمكاي بارخ كبرنا عخا إخبار نمسكن كلنا وأملاك تمسكن نبلا كلنا قدوس إخبار